بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں عامر ہاں، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ کی میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیر خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دوواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک ہور نئی ویڈیو لے کے سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ جیسا کہ تساں تھمبنیل اور ٹائٹل تک تساں کی بخوبی پتہ چل گیا سی کہ اج نی میری ویڈیو کس ایریے نی ہے اور کس جگہ نی ہے۔ اج نی جیڑی میں ویڈیو بنان لگا، تساں نال بنا کے شیئر کرساں سارے بھین بھراواں نال، اے ویڈیو بھمبر شہر تو لے کے تے جاتلاں بازار تک نی ہے۔ راستے چ بے شمار دیہات وی آونے ن اور اس تو علاوہ چھوٹے بڑے بازار وی ہن۔ انہاں ساریاں نی انشاءاللہ اج میں تساں کی سیر کرواساں اس پورے ایریے نی، اور میں اس ایریے نی ویڈیو بنا کے تے ساریاں بھین بھراواں نال شیئر کرساں۔ امید کرساں اج نی میری ویڈیو ساریاں بھین بھراواں کی پسند آوسی۔ ویڈیو شروع کرنے تو پہلاں ساریاں بھین بھراواں نال ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، میرے چینل کی سبسکرائب کر چھوڑو تے نال جیڑا بیل نا آئیکن ہے، اے لازمی پریس کرو۔ اور جنہاں بھین بھراواں آلریڈی میرے چینل کی سبسکرائب کر چھوڑیا، انہاں نا میں بہت بہت شکریہ ادا کرنا۔ تو ہن ویڈیو نا آغاز کرنے آں تے چلنے آں بھمبر شہر تے ملنے آں تساں نال جا کے بھمبر شہر دوبارہ۔ جزاک اللہ۔ Welcome to another vlog. سارے بھیناں بھراواں جی، اس ٹائم میں بھمبر شہر وچ موجود ہاں اور روڈ نی دوواں طرف تساں کی دکاناں نظر آون لگیاں ن۔ اس ٹائم جس روڈ پر میں جان لگے ہاں، اے روڈ میرپور بھمبر روڈ ہے۔ جیسا کہ انٹرو چ میں تساں کی دسیا کہ اج نی جیڑی میری ویڈیو ہے، اے بھمبر بازار تو لے کے تے جاتلاں بازار تک نی ایریے نی ہے۔ اس درمیان مختلف چھوٹے بڑے شہر وی آوسن اور کافی گراں وی نا۔ اے سارے اج نی اس ویڈیو چ انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ اور اج نی ویڈیو بنانے نا مقصد اے ہے کہ جتنے بھیناں بھرا اس ایریے نال تعلق رکھنے نے یا انہاں ایریا نے رہنے والے نے، تے او اپنے ایریے اج نی اس ویڈیو وچ تک سکن۔ کافی ایسے بھیناں بھرا ہونگے جنہاں نے گراں اور جنہاں نے بازار اس روڈ پر واقع ہن، تو او اس ویڈیو نی وساطت نال اپنے گراں، اپنے بازار، اپنے مے بی اپنے گھر وی ہون کافی بھیناں بھراواں نے روڈ پر، او سب تک سکن گے۔ اس ٹائم بھمبر بازار نا ایریا جو ہے تقریباً اختتام پذیر ہے۔ میری دائیں طرف تساں کی دا نالج سکول بھمبر نظر آون لگے ہے۔ ادھر پٹرول پمپ ہے اور ادھر موٹر سائیکل نا شو روم وی تساں کی نظر آون لگے ہے۔ سامنے تساں کی بنگلہ نظر آون لگیا، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے کسے بنایا ہے۔ اور اس نی دیوار دیکھو کتنا خرچہ آیا ہے، کتنی محنت کیتی گئی ہے۔ اس ٹائم اسی سیرلا ایریا ہے، اس ایریے چ پہنچ آئے ہاں۔ سیرلا ایک گراں ہے۔ اس ٹائم میں جیڑی سیرلا نی چڑھائی ہے اور بہت ہی مشہور چڑھائی ہے۔ جیہڑے بھیناں بھرا اس ایریے نال تعلق رکھنے نے، او اس کی جاننے نا۔ اے چڑھائی چڑھن لگے ہیں اور بہت ہی خوبصورت ویو پوائنٹ ہے نیچے نا۔ میں تساں کی او وی تساں نال شیئر کرنا۔ کوئی موسم صاف نہیں ہے، دھند پئی ہے، فیر وی میں تساں نال نیچے نا جیہڑا ایریا او شیئر کرنا ویڈیو وچ۔ اے نیچے ہاؤسنگ سوسائٹی بنن لگی ہے، سامنے تساں کی نظر آون لگی ہے اسی ویڈیو وچ۔ اور اس سائیڈ تے تساں کی نظر آون لگی ہے، چڑھائی چڑھ کے میں آیا اور ادھر اوپر اگے جاساں۔ ادھر نیا فاسٹ فوڈ نی دکان اک بنی ہے۔ اور سامنے تساں کی نظر آون لگی ہے جیہڑی میں چڑھائی اس ٹائم چڑھن لگے ہیں۔ اے مکمل چڑھائی جیہڑی ہے، اس کی سیرلی آلی ڈھکی وی آخنے ن۔ اور بہت ہی خوبصورت ویو پوائنٹ ہے۔ اگر تساں کوئی بھیناں بھرا اس ایریے کی نہیں ہے اگے اور اس ایریے چ آونا چاہنا ہے تو او لازمی اس ویو پوائنٹ تک اپنا ٹائم سپینڈ کرے۔ اس جگہ تو اگر موسم صاف ہوا تو تقریباً پورا بھمبر بازار نظر آونا۔ اگے گراں آ گیا، سیرلا گراں، جس نے سینٹر وچ میں ہن اس ٹائم گزرن لگے ہاں۔ سامنے تساں کی چنا چاٹ نی ریڑھی نظر آون لگی ہے لگی، اور ادھر دکاناں وغیرہ تساں کی نظر آون لگی ہیں ماشاءاللہ۔ بہت ہی خوبصورت ایریا ہے بھمبر آزاد کشمیر، کیونکہ آزاد کشمیر سارے ہی خوبصورت ہے۔ اور اگر گل کیتی جائے بھمبر نی، تو بھمبر وی ضلع اک آزاد کشمیر نا اور تحصیل نا درجہ وی حاصل ہے اس کی۔ اس تو علاوہ بھمبر آزاد کشمیر تو کشمیر نا آغاز ہونا ہے۔ اگر تسی گجرات آلے پاسوں آونے ہو اور کشمیر جیہڑا ہے او پہاڑی سلسلہ کشمیر وچ ہے بہت زیادہ، اور اس بھمبر شہر تو پہاڑی سلسلے نا آغاز وی ہو جانا ہے۔ اس ٹائم جیہڑی میں چڑھائی چڑھن لگی ہاں، اس کی پوٹھی آلی چڑھائی آخنے نا، اور کافی بڑی چڑھائی ہے اے وی۔ سامنے ماشاءاللہ راستے نی دائیں طرف خوبصورت جی مسجد بنی ہے اور نیچے گراں ہے۔ اس ٹائم میں پوٹھی گراں نے سینٹر وچ گزرن لگے ہاں۔ پوٹھی ٹیلرنگ سینٹر وی تساں کی نظر آیا ہے، دکان ہے کہ ماشاءاللہ بہت ہی خوبصورت ایریا۔ کشمیر نا ہر ہر کونا، ہر ہر ایریا خوبصورت ہے۔ موسم خزاں ہے، تساں کی درختاں دے پتے وغیرہ کم ہی نظر آون لگے ہون گے، کیونکہ سردیاں ہن اور گزرنا پیا سردیاں نا موسم۔ اس تو بعد موسم بہار آسی، دوبارہ ہر طرف ہریالی ہو جائے گی۔ سامنے تساں کی بھٹھا نظر آون لگیا اور انہاں بھٹھیاں پر اٹاں بننیاں جیہڑیاں مکاناں وچ، مکان چاڑھنے استعمال ہونیاں ہن۔ اس ایریے پورے وچ بھٹھے ہی بھٹھے نا، اور اساں کی اٹاں نظر پئی آون لگیاں ہونیاں۔ اے ٹریکٹراں پر، ٹرکاں پر لدیاں اساں کی نظر آون لگیاں ہونیاں۔ اس ایریے وچ بے شمار بھٹھے نا۔ اساں کی سامنے نظر آون لگیاں، اٹاں بنن لگیاں اور کسے جگہ تے لوڈنگ کرن لگے۔ اس ٹائم میں دبکی گراں پہنچے ہاں اور اس گراں نے سینٹر وچ روڈ جانی ہے پئی۔ اے روڈ جیہڑی ہے، نئی روڈ بنی ہے، تقریباً کوئی 2 تو 3 سال اس روڈ کی بنے ہیں، اور پہلے روڈ کافی تنگ سی۔ اس ایریے نی عوام اور بڑا تعاون کیتا ہے، جس نے مکان آئے سی وچ، جس نی دیواراں آئیاں سی، بندیاں ساریاں پٹ کے تے سائیڈ تے کیتیاں نو، اس روڈ کی بآسانی نال وسیع کیتا نے، کھلی ہو گئی ہے روڈ ہن کافی۔ اس ٹائم میں ڈھیری وٹا بازار ہے، اس بازار وچ پہنچے ہاں۔ ایک چھوٹا جہا بازار ہے، روڈ نی دوواں طرف تساں کی دکاناں نظر آون لگیاں ہن اور ماشاءاللہ کافی رش ہے اس بازار نے اندر۔ بینک نی سہولت بھی موجود ہے۔ سبزی، فروٹ نیاں کافی لاتعداد ریڑھیاں اتھے لگیاں۔ اور تقریباً ضرورت زندگی نی ہر چیز اس بازار وچ موجود ہے۔ ہار وغیرہ تساں کی نظر آون لگے۔ اے وی ڈھیری وٹا بازار نا ایک حصہ ہے اور اس جگہ کی ٹینکی سٹاپ آخنے۔ ڈھیری وٹا بازار نی ویڈیو، اس بازار نی اور اس نے ارد گرد نے جیہڑے گراں نے، انہاں نے ایریے نی ویڈیو میں بنا کے اپنے چینل تے آلریڈی اپلوڈ کیتی ہے۔ اگر کوئی بھین بھرا تکنا چاہے تے میرے چینل تے وزٹ کر کے تے اے ویڈیو تک سکنا۔ ماشاءاللہ جی، سامنے تسی تکو کتنا خوبصورت ویو پوائنٹ ہے۔ اور ایک ٹرک بھی لگا ہونا ہے، بہت ہی خوبصورت ڈیکوریٹ ہویا۔ اس ٹائم جس گراں وچ میں گزرن لگی ہاں، اس گراں نا ناں گوڑا رحمان ہے۔ اور گوڑا رحمان گراں نے نال ہی اگے تساں کی سکاسن گراں نظر آون لگی ہے۔ سکاسن بازار بھی ہے۔ انشاءاللہ اس بازار نی تساں کی سیر کروانے ہیں اگے چل کے۔ ایس قاسم بازار ہے۔ ڈھیری وٹا بازار تو کافی چھوٹا ہے۔ بہرحال، اس ایریے نے ہی سکاسن بازار نی سہولت موجود ہے۔ تقریباً تقریباً ساریاں تے نہیں ضرورت زندگی نیاں چیزاں مل سکنیاں، پر کچھ نہ کچھ تساں کی اس جگہ تو، اس بازار وچ اشیاء مل جانیاں۔ اور اس ایریے کی قریب ترین جیہڑے بازار لگنا، او بھمبر بازار یا بڑا بازار یا پھر ڈھیری وٹا بازار ہے۔ اگر تسی دوسری طرف جانے ہو تو پھر جاتلا بازار ہے، جس طرف اسی جان لگے ہاں۔ سامنے تساں کی بساں کھلتیاں نظر آون لگیاں نے، سکول ڈیوٹی آلیاں بساں جیہڑیاں روڈ اپر کھڑیاں۔ اور ایک گورنمنٹ گرلز ہائی سکول سکاسن ہے۔ اس ٹائم میں چھپرا گراں ہے، اس گراں پہنچے ہاں۔ اور گراں نے نال نال ایک بازار بھی ہے، اس کی تسی چھپرا بازار بھی آکھ سکنے ہو۔ دکاناں وغیرہ تساں کی نظر آون لگیاں۔ سبزی نیاں دکاناں موجود ہیں اور ضرورت زندگی نیاں کافی ساریاں باقی بھی دکاناں موجود ہیں۔ اور یہ بازار اجے اگے تک جاسی۔ کافی پھیلے یہ بازار ہے، چھپرا بازار، اور کافی بڑا ایریا ہے۔ جامع مدنی مسجد لیاقت آباد بھمبر۔ یہ جس گراں وچ میں گزر کے آیا، چھوٹا جہا بازار بھی سی، اس جگہ نا ناں کانگڑا ہے۔ اور اگر تسی روڈ نی میری دائیں طرف دیکھو تو ماشاءاللہ پہاڑی سلسلہ تساں کی نظر آون لگیا ہے۔ جیسا کہ بچہ کی دسیا کہ موسم خزاں ہے اور درخت وغیرہ جڑے نے اس ٹائم انہاں نے پتے گر گئے نا۔ اور ادھر میری بائیں طرف میرج ہال بنے ہیں۔ اس ٹائم میں ایک اور خوبصورت جے گراں چ موجود ہاں۔ تساں کی نظر آون لگی ہوسن کوٹھیاں بنیاں۔ اس گراں نا ناں لس ہے۔ اس ایریے نی عوام جیڑی ہے زیادہ تر باہر کی ترجیح دینی ہے اور باہر کنٹریاں سیٹل ہیں۔ یو کے ہوئے یا یورپ نی باقی ممالک ہیں۔ اور جیڑے اج کل نے حالات ہیں نا پاکستان نے اندر، مہنگائی اتنی ہے کہ سوچ تو بھی زیادہ ہے۔ غریب بندے نی پہنچ تو جیڑی ہے، تین ٹائم نا کھانا بھی دور ہو چکیا ہے۔ اور جیڑی اج کل نی ینگ جنریشن ہے، انہاں نی یہی کوشش ہونی ہے کہ اسی باہر چلے جائیے اور کسے کنٹری جا کے سیٹل ہو جائیے۔ اس ٹائم میں لس گراں نے سینٹر چ گزرن لگے اور کافی بڑا گراں ہے۔ سامنے تساں کی لڑائی نظر آون لگی ہے جی۔ گاواں دو گھلن لگیاں نا آپس وچ۔ اس ٹائم میں جس گراں چ گزرن لگے ہاں، ماشاءاللہ خوبصورت خوبصورت کوٹھیاں تساں نظر آون لگیاں نا۔ اس گراں نا نام پیر تاج دین شاہ بخاری ہے۔ اس گراں چ واقع دربار ہے پیر تاج دین شاہ بخاری، اور اس دربار نے ناں نال اس گراں نا ناں رکھیا گیا۔ کافی فیمس دربار ہے۔ سامنے تساں بورڈ بھی نظر آون لگے آ، پنجیڑی آزاد کشمیر نا ایریا۔ میں پنجیڑی آزاد کشمیر وچ موجود ہاں۔ اے جیڑی روڈ جا رہی ہے، اے پنجیڑی گراں آلے پاسے جانی ہے پئی، اور اے سامنے پنجیڑی بوائز انٹر کالج ہے۔ اور ماشاءاللہ کنکاں وی تساں نظر آون لگیاں ہن۔ تقریباً ہر طرف کھیت جیڑے نے سرسبز نظر آون لگے ہن۔ اور پیلے پیلے پھل تساں کی نظر آون لگے نے کنکاں نے اندر۔ اے سرسوں پکی گیاں نا، جس ٹائم سرسوں پھل جانی ہے، اس نے بیج نکل آونے نا، تے اس نے اوپر پھل بن جانے، جیسا کہ تساں کی نظر آون لگی اسی زمین نے اندر۔ اور اس ٹائم میں کنڈ وچ موجود ہاں۔ کنڈ گراں نے درمیان وچ روڈ جان لگی ہے۔ ایک چھوٹا جہا بازار بھی ہے، تے اس جگہ، اس گراں نا ناں کنڈ ہے۔ اس ٹائم میں جبی ایک بازار ہے اور نال اس نے گراں بھی ہے۔ جبی نا کافی وسیع ایریا اور جبی ایک بازار نے اندر بے شمار محلے نا۔ اس ٹائم میں جبی بازار وچ پہنچے ہاں۔ ماشاءاللہ، چھوٹی جی مسجد بنی، بہت ہی خوبصورت نظر آونی ہے پئی۔ اور بازار بھی صحیح نظر آون لگے ہے، رش نی صورت حال۔ ہوٹل بھی موجود ہے، ہوٹل ادھر بھی موجود ہے۔ ماشاءاللہ کافی بڑا بازار ہے اور سامنے تساں کی جبی نی جامع مرکزی مسجد ہے، جس نے قریب تو میں گزرے ہیں اسی۔ کافی بڑا بازار ہے۔ اور جبی نے اندر ایک ہاؤسنگ سوسائٹی بھی بنن لگی ہے۔ روڈ نی دائیں طرف ایک ہاؤسنگ سوسائٹی بنن لگی ہے، جیڑی تساں کی نظر آون لگی ہوئے گی اس ٹائم۔ اے مین گیٹ ہے اس نا۔ کافی بڑا بازار ہے اور تقریباً ضرورت زندگی نی ساریاں ہی دکاناں اس جبی بازار وچ موجود ہیں۔ نیچے تساں کی فش فارم نظر آون لگے۔ تے ایسا کہ سامنے تساں کی بورڈ نظر آون لگے، اللہ حافظ ڈسٹرکٹ کونسل بھمبر۔ بھمبر نا اتھا اختتام ہو گیا ہے، بھمبر شہر نا۔ اگے میرپور نی حدود وچ اسی داخل ہو چکے ہاں، اور اے جڑا پل ہے، اے جاتلاں بازار نا پل ہے۔ اور جیسا کہ میں تساں کی دسیا سی کہ اج نی جڑی میری ویڈیو ہے، اے بھمبر تو لے کے تے جاتلاں بازار تک نے ایریے نی ہے۔ امید کرنا اج نی میری ویڈیو سارے بھین بھراواں کی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کی زیادہ سے زیادہ لائک کرو، شیئر کرو اپنے بھیناں بھراواں چ، اپنے دوستاں چ۔ بہت جلد نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک میں اجازت دیو، اپنیاں دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔